Je m'adresse à Monsieur le Président Tebboune, direct, ou le ministre de la Santé. شوفوا الحازيه مدوا شويه للخارج، راه مريض، راني غير من السبيطار للسبيطار ما قديتش. والله لا اله الا الله، كاع السبيطار تاع لالجي غير ضربتهم بيه. جو مسون فاتيكي، راني عيانه، راني مريضه، ما منش عارفه تاش نهضر. صافي الحمد لله. طيب قاموا بيه زعما كلشي، بصح من دوك المرضى ما عرفوش، المرضى ما عرفوش، ما عرفوش قول جوج ساعه عنده، هما الطب قايمين بيه في السبيطار وين نديه نقوموا بيه ما شاء الله. بصح لا اله الا الله. السلام عليكم، معكم رئيسة لجنة الشؤون الاجتماعية والثقافية بالمجلس الشعبي الولائي لولاية عين تيموشنت. اليوم كما راكم تشوفوا جينا نشوفوا، احنا نقولوا بانا حازيم، اللي يعني انا نقول رئيسة لجنة الشؤون الثقافية، لكن ما كانش اللي مد للثقافة كما مد حازيم للثقافة بصفة عامة وللجزائر ككل. وبما اننا في شهر رمضان الفضيل، نتمنى ان شاء الله باش يعني احنا كجزائريين موالفين نوقفوا مع بعضيات، نوقفوا مع حازيم ونبلغوا الصوت تاعه ونقولوا له باللي راك في تموشنت، راك في دارك، وراك ما بين ولادك وما يخصك حتى حاجه، وشكرا. Bon, pour l'instant, il a fait un syndrome infectieux suite à une resynchronisation cardiaque. Bon, on a fait une ETO, elle est revenue normale, on a lancé des bilans. Pour l'instant, tous les bilans sont normaux. D'accord. Donc on va le garder sous surveillance, on va refaire une ETO pour voir le statut de terrain, est-ce qu'il y a vraiment une infection sur le matériel ou non. Pour l'instant, alhamdoulillah.